حق العباد دا مسئلہ سوکھا ہووے ہا، میݙے مدنی سئیں دا لشکر کیوں اوکھا ہووے ہا؟ یارو، اڄ تاں مدنی سئیں دا ناں گھندوں، ایمان آلیاں دیاں ہنجوں نہیں کھڑدیاں۔ اندازہ تاں کرو یارو، مجمع کتنی باکمال ہوسے، جتھاں وعظ کرݨ آلا خود آمنہ بی بی the لال ہوسے۔ یارو، جیڑھے جمعہ دا خطیب میݙا مٹھا محمد لجپال ہوسے، او کتنی خوشحال ہوسے۔ جیڑھے کنے نال مدنی دے وعظ سݨ پیندے ہن، اکھیں نال مدنی دا چہرہ تکیندے ہن۔ اندازہ تاں کرو، جݙاں آخری عمر اچ میݙے مدنی سئیں بیمار تھی ڳن، ترائے ݙیہاڑے میݙا مدنی مسجد لنگھ نہ آیا، عاشقیں رو رو حال ونڄایا۔ میݙے مدنی فرمایا، عباس جی صدقے ونڄوں دلبر خاص۔ فرمائنے، میݙا علی جی صدقے ونڄاں مٹھا نبی۔ فرمائنے، ونڄ یار، میݙے یار ابوبکر کوں ونڄ آکھ، آکھ میݙا یارا، مدنی بیماری نال مسجد آ نی سڳدا، عاشقیں کوں نماز پڑھا نی سڳدا، لیکن پکی ڳالھ اے، امت دا ݙکھا ہووݨ مدنی پچا نی سڳدا۔ اٹھی یار ابوبکر، میݙے عاشقیں کوں نہ روا، میݙا آرڈر اے توں نماز پڑھا۔ اماں عائشہ ہتھ جوڑین، آہدی کریما عمر کوں آکھ نماز پڑھاوے۔ سئیں تکڑی دل والے، میݙا ابا نازک دل والے، سئیاں تیݙی جدائی دا بار چا نہ سڳسی۔ ٻڈھڑا پیو اے میݙا، نماز پڑھا نہ سڳسی۔ فرمائنے، عائشہ میکوں تنگ نہ کر، رب وی ہیندے ناں دے، سید العرب وی ہیندے ناں دے، عاشقیں دا ٹولہ سب وی ہیندے ناں دے۔ مسلمانو، جیڑھے ویلے علی سئیں خبر پڄائی اے، رو رو جݙاں ابوبکر صدیق مصلے دے ٻلہانگ ولئے، جݙاں محراب وچ ول مصلے تے قدم ٹکئے، اللہ اکبر فرمائیے، دید مصلے تے پئیے، ماہی دی مسند خالی نظر آئیے، ول دھاڑ صدیق دی نکل ڳئی اے، رو رو تے کھڑا آہدے، نہ ماہی، نہ رنگ منجھیندی، جھوک اڄاڑ ݙسے ہی نیندی، بیلا تھیا ویران، تھی بے آس رلیوسے۔ او جئیں بن ہک پل مول نہ وسے، او باقی آئے کرݨے کسے۔ واہ تقدیر دا شان، کیا کیا تھی ڳیوسے۔ کر کر یاد فرید سڄݨ کوں، لا ڳل روواں ہک ہک وݨ کوں، جان جگر وچ کاݨ جانی جوڑ مریوسے۔ سبحان اللہ۔ مسلمانو، جݙاں امام رنے، مقتدی وی رنے، انہیں دا رووݨ میݙے عربی کنے پنے۔ میݙے مدنی سئیں اٹھی ٻیٹھن، فرمائنے، عباس، علی، اے کیہاں رواٹ پیا آندے؟ آہدے، سئیاں تیݙا نہ ہووݨ اڄ دلی کوں پیا کھاندے۔ میݙا کریما ابوبکر محراب وچ تڑپدا ودے، ہر عاشق روندا ودے۔ فرمائے نے، علی عباس، میکوں مونڈھے تے چاوو، میکوں مسجد ڄل ٻلہاوو، او جیندے تاں عاشقیں دیاں کوکاں نہ سݨاوو۔ میں محمد دی دنیا وچ ہوواں، میݙے عاشق وی روون، انہیں دا رووݨ میں برداشت فرما نمی سڳدا۔ عاشقیں دا رووݨ میں محمد پچا نمی سڳدا۔ سبحان اللہ۔ حضور کریم دے رنگے ہوئے، جݙاں عاشقیں حضور کوں چایا، اتے اتے چایا، فرمائے نے، اترکا رجلایا، او میکوں اتے اتے نہ چاوو، میݙے پیریں دے انگوٹھے نال لیکے چھکیندے آوو۔ کریم اساں تاں تیکوں چا سڳدوں۔ فرمائے نے، بے شک چا سڳدو، لیکن میں آہداں میݙے انگوٹھے نال لیکے چھکیج ونڄن، متاں میݙی محبت آلے شرمیج ونڄن، میݙے مسیتیں کوں تاں رنگ لویج ونڄن۔ سبحان اللہ۔ حضور دے رنگے ہوئے، فرمائے نے، جݙاں لوگ ݙیکھسن مدنی سئیں ایجھی حالت نال مسجد دی نماز نہ چکاوے، وݙا آدمی متاں گھر وچ پیا نی تے مسجد لنگھ نہ آوے۔ فرمائے نے، میݙے لیکے چھکیج ونڄن، میݙی محبت آلے تاں شرمیج ونڄن۔ سبحان اللہ۔ حضور سئیں دے رنگے ہوئے، صدیق اکبر جماعت وچ کھڑن، نماز وچ کھڑن، امام دا منہ کعبے ݙے ہے، مدنی دی دری کھٻے پاسوں، جݙاں مدنی دی آمد تھئی ہے، دری کھڑکݨ اچ آئی ہے۔ حضرت صدیق اکبر مصلیٰ وی چھوڑیے، رخ وی میݙے محمد ݙے جوڑیے۔ او یارا صدیق اکبر سئیاں، توں تاں امام ہئیں، نماز کھڑا پڑھدیں، کعبے ݙے ݙیکھ ایݙے کیوں ݙیہدا کھڑیں؟ آہدے کعبے کو جانے والے کعبے کو جائیں گے، ہم اپنے روئے پیر کو کعبہ بنائیں گے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ جݙاں صدیق اکبر واپس پیا آندے، حضور اشارہ کیتے، فرمائے، رک ونڄ میݙا یارا، رک ونڄ۔ صدیق رک ڳئے، حضور اڳوں مصلے تے ونڄ ٻیٹھن۔ فرمائے، مونجھا نہ تھی، میں تیݙا امام ہاں، توں جہان دا امام ہئیں۔ جݙاں میݙے مدنی نماز مکائی ہے، ہر عاشق کوں بھاکل پئی ہے۔ حضور فرمیندن، میݙے غلامو، ہݨ ایویں کرو، منبر وچھاوو، میں محمد کوں منبر تے ٻلہاوو۔ جݙاں منبر وچھیج ڳئے، ماہی جلوہ گر تھئے۔ حضور فرمیندن، میݙے غلامو، اڄ مبارک وے۔ سئیاں کیا مبارک ہے؟ فرمیندے، اڄ آیت نازل تھئی ہے، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ اللہ فرمائے، محبوبا، اڄ تیݙے دین کوں اساں مکمل بݨا چھوڑے۔ جیڑھا کم پٹھیا ہاسے، تیں پورا کر تے ݙکھا چھوڑے۔ مبارک وے مارکا، مبارک وے۔ فرمائے نے، چؤں طرفوں مبارک باد ہے، لیکن ٻڈھڑے صدیق اکبر دی فریاد ہے۔ حضور فرمیندن، علی، پچھ میݙے یار کنوں، میں مبارکاں ݙیواں، روندا کیوں ہے؟ وے یارا کیوں روندیں؟ آہدے الیوم دے سخت اشارے، الیوم دے سخت اشارے، تھئے عربی ڈھول تیار۔ آہدے معرکہ کینویں ݙٹھا، جݙاں رہک رہک ہی رہیندے، جݙاں سٹا کݨک دا پک ویندے، ول رہک ونڄ تے، مالک ونڄ تے ݙاتری ضرور پھریندے۔ اے جیڑھا مدنی سئیں مبارکاں ٻیٹھا ݙیندے، لڳدے اڄ لجپال ٻیٹھا مکلیندے۔ واہ۔ فرمائے نے سچ ٻجھے تے میݙے یار ٻجھے۔ یارو، میݙیاں تیاریاں عرشیں تے منیج ڳن، میݙیاں جھوکاں رب کنے منیج ڳن۔ تہاں کنوں مکلاوݨ آیاں، اتنی پچھواوݨ آیاں۔ او رل وسدے ݙسو تاں سہی، کیجھی نبھائی وینداں، دھاڑ دھاڑ پئے ڳئی اے۔ صدقے ونڄوں آمنہ دا لالا، اساں تاں دوزخ دے مہمان تھئے کھڑے ہاسے۔ سئیاں چٹا لئی ویندیں، دوزخ کنوں بچائی ویندیں۔ اڄاں پچھدیں کیجھی نبھائی وینداں۔ فرمائے نے یارو، میݙے رب دی پیشی ݙاڈھی ݙکھی ہے۔ جے میں کہیں کوں ݙکھایا ہوواں، کہیں کوں روایا ہوواں، اڄ میں کنوں حق گھن گھنو۔ مسلمانو، تیݙے میݙے سمجھاوݨ کیتے، سبق سکھاوݨ کیتے، جݙاں مدنی اعلان فرمایا، عاشقیں کنوں کوئی جواب نہ آیا۔ ݙو واری مدنی اعلان فرمایا، تریجھے پھیرے میݙے مدنی جوش ݙکھایا۔ فرمائے نے ڳالھ سݨو مبارکا، جیڑھا اڄ حق لکیسے، قیامت اچ حق طلب کریسے، میکوں رب دے سامݨے شرمیسے، مدنی متھے نہ لیسے۔ جݙاں مدنی جلال ݙکھایا، ہک چنڈ کنوں حضرت عکاشہ تڑپ تے الایا۔ واہ واہ، بہت اچھا۔ آہدے محبوبا ول ول چابک نہ لا، سئیں فلانی جنگ ہئی، تہاݙا گھوڑا تیز ہا، میݙا گھوڑا مٹھا ہا، چابک ماریا ہاوے گھوڑے کوں، لڳ پیا ہا میݙی کنڈ تے، حق بݨے تاں حق رسائی ڄل۔ دھاڑ دھاڑ پئے ڳئی ہے صحابہ وچ۔ آکھے نے عکاشہ، کئی ݙینہہ دا مدنی سئیں دا بیماری دے بستر تے سمݨ والا وجود، وے حضور کوں ماریں چابک، اساݙی جند نکل ویسے۔ حضور نیڑے سݙے، متھا چمے، فرمائے نے ونڄ یارا، جیجھا دل کری چابک چائی آ، حق رساوݨ والا سوہݨے محمد کوں تاں بݨائی آ۔ سبحان اللہ۔ آہدے سئیاں چابک کی ہے، او جیڑھا میکوں ماریا ہاوے، او ڳنڈھیں والا، او مٹھیڑے والا، جیڑھا عید تے چئی آیا ہاوے۔ سئیں میں وی اوہو چیساں، اوندے نال حق رسیساں۔ حضور دے ہنجوں لڑھ ڳئے، فرمائے نے وݙا ݙکھ ݙتی وے عکاشہ، وے اوہو چابک میݙی دھی زہرا لکائی ٻیٹھی ہے، ابے دی تاں آخری نشانی بݨائی ٻیٹھی ہے۔ اوں کنوں گھنݨ ای وݙا ݙکھ ہے۔ اچھا وے بلالا، چابک اوہو چاویں، لیکن میݙی دھی کوں راز نہ ݙساویں۔ او اولاد کوں ابے نال پیار ہوندے، جیندا پیو مر ونڄے، انہیں دا رووݨ نال وپار ہوندے۔ میݙی دھی کوں جے ݙسو، چابک ݙیندیں جند چا ݙیسے۔ مسلمانو، جݙاں ٹرین حضرت بلال، نکتن ہنجوں دے نگال۔ فرمائے نے روندا پندا جݙاں علی دے در تے ڳئے۔ رواٹ ای مکے تاں آواز ای نکلے۔ صبر دا پتھر سینے تے رکھیس، آہدے یا اہل بیت علی، او علی دے گھر والے۔ اماں زہرا دروازے کنوں لک تے آ کھڑی ہے، دوڑ تے آئی ہے، آکھے بھرا بلالا، میݙا ابا بیماری نال مسجد ٹر ڳئے، ݙس میݙا ابا ٹھیک ہے یا کائنا؟ فرمائے نے اماں خوشحال ہن حضور، صحابہ دیدار کریندے ٻیٹھن، اپݨا دل خوش کریندے ٻیٹھن، اکھیں ٹھریندے ٻیٹھن۔ بی بی آکھے بھراوا، جے مدنی اوݙے ہن، توں ایݙے کیا گھنݨ؟ جݙاں حضور اتھائیں، ایݙے کیا کرݨی؟ مسلمانو، جتنی رووݨ تے کنٹرول فرمایا، رووݨ تاں رکݨ اچ نہ آیا۔ ہم نے چھپائی لاکھ پر محبت نہ چھپ سکی، آنکھوں نے رو کے یار کا اظہار کر دیا۔ جݙاں چابک دا ناں گھدس، دھاڑ نکل ڳئی ہے۔ اماں زہرا چادر ہی پئی ہے، چابک ہی چئی ہے۔ آہدے بھراوا، تیکوں حضور دا واسطہ ہے، رب دا واسطہ ہے، بیت اللہ دا واسطہ ہے، ݙس میکوں، نہ مدنی دے جنگ تے ونڄݨ دے ݙیہاڑے ہن، نہ حضور دے سفر تے ونڄݨ دے ݙیہاڑے ہن، نہ کہیں کوں سزا ݙیوݨ دے ݙیہاڑے ہن۔ اے چابک چٻدا کیوں پئے؟ مسلمانو، رو تے آہدے بی بی، اے بارہا چاوݨ دا ناں، او سینے دے وچ ماوݨ دا ناں، منہ کھول تے ڳاوݨ دا ناں، ہݙ چم جلایا کیا کراں۔ مسلمانو، آہدے بی بی، حضور فرمائے حق منگو۔ عکاشہ چابک جھل کھڑا ہا، اڄ حق منگیس، مدنی حق ݙسیسے، امت کوں ݙسیسے۔ او جݙاں مرݨ کیتے تیار تھیواہے، جݙاں حاضر رب دی دربار تھیواہے، پہلے رل وسدیاں دے حق رساہے، ایویں ٹہکدے تے میݙے قریب نہ پیواہے۔ سبحان اللہ۔ ڳالھ میں مکائی ٻیٹھاں، 2، 3 منٹ دی ڳالھ ہے۔ جے تاݨی تام آندے تساں سبحان اللہ کرو، آپاں مکمل چا کروں۔ سبحان اللہ۔ پاک بی بی آکھے، میݙا بھراوا، ݙساں جتھاں میݙے مدنی کوں چابک مریسن، میݙا علی ٻیٹھے یا کائنا؟ اماں ٻیٹھے۔ فرمائے نے، میݙے حسن حسین ہی ہن یا کائنا؟ اماں تڑپدے ٻیٹھن۔ آکھے، حسن حسین کنے سنیہا پڄاویں۔ آکھے، اماں زہرا آہدی ہئی، اپݨی جند میرے میرے کریجو، میݙے مدنی تے پھل دا بار ہی نہ سریجو۔ جے اڄ چپ کر کھڑیوے، ول اماں دے متھے لڳݨ دیاں امیداں نہ رکھیجو۔ مسلمانو، المختصر، جݙاں چابک چٻ تے آئے، عاشقیں دیاں دھاڑاں نکل ڳئن۔ صدیق اکبر اٹھی کھڑے، اوئے میاں، میں ٻڈھڑے کوں 70 چابک لئیا، میݙے مدنی کوں معاف فرمائیا۔ حسن حسین اٹھی کھڑن، فرمائے نے، عکاشہ، کائنا سݨیا ہاوی؟ مدنی فرمیندن، سر کنوں لا دُنی تئیں حسنین محمد، او دُنی کنوں لا پیریں تئیں حسین عین محمد۔ اساں ݙوہیں کوں رلا چا، شکل محمد دی بݨا چا، جیویں دل کری چابک لا چا، پر نانے ساݙے کوں معاف فرما چا۔ سبحان اللہ۔ علی سئیں اٹھن، فرمائن، یارا، کئی واری تاں سݨی، حضور فرمیندن، علی دی جان محمد دی جان ہے، میکوں چابک زور دا لئیا، مدنی کوں معاف فرمائیا۔ حضور فرمائن، مارکا صدیق دی قربانی قبول، حضرت علی دی قربانی قبول ہے۔ حسن حسین، 1,24,000 صحابہ دی قربانی قبول ہے، پر حق اوویں ݙیوݨے جیویں بݨدا اصول۔ جے تاݨی میں چابک کھاوݨا کائنی، میݙا رب منی ڄاݨے چاوݨا کائنی۔ جلدی کر عکاشہ، متاں عاشقیں دی جند نکل ونڄے۔ آ چابک مار کے۔ حضرت عکاشہ قریب ڳئے، ہتھ ٻدھ تے آہدے، ماہیا ادب تھیندے۔ آکھے تاں حق الاواں چا۔ فرمائے نے، ݙس کیا آہدی؟ سئیں جݙاں میکوں چابک ماریا وے، چولا تاں میݙی کنڈ تے کائنا ہا۔ سئیں تساں تاں جبہ مبارک پائی ٻیٹھو۔ آکھو تاں ایویں حق رساواں، آکھو تاں جیویں میں ہم اوویں بݨو۔ فرمائے نے، نہ نہ، جیویں توں ہاویں اوویں میں بݨساں۔ حق پورا ہووے، ادھورا نہ ہووے۔ مسلمانو، جݙاں مدنی سئیں جبہ لہایا، عکاشہ دے دید مہر نبوت کنکشن پایا۔ فرمائے نے، چابک ادب نال رکھیندے، مدنی دی مہر نبوت کوں بوسے پیا ݙے۔ آہدے ربا منت لا چھوڑی، میݙا حق رسوا چھوڑی۔ مدنی دی مہر نبوت چمݨ دا وارا تاں ݙیوا چھوڑی۔ سبحان اللہ۔ حضور فرمائے نے، وے ماں مری، اے کیا توں تماشا بݨا چھوڑی؟ آہدے سوہݨا، خود تاں فرما چھوڑی جو جیندا جسم میݙے جسم نال رل ویسے، اوں کنوں تاں دوزخ دا آرڈر ٹل ویسے۔ میݙا سئیاں، میݙی جرات ہے، میݙی کیا، میݙی ماں دی جرات ہے جو تیکوں چابک ماراں۔ سئیں میں آکھیا، میں اڄ حق ٻیٹھا منگدے۔ آہدا ٻیٹھے حق رسو تے ایہو بہانہ نہ بݨاواں، حضور دے مہر نبوت تے ونڄ تے میں بوسہ پاواں۔ فرمائے نے، یار تیں تاں مہر نبوت چمی، دوزخ حرام کرئی، عاشقیں کوں تاں روا روا تے مار گھتی۔ آہدے سئیاں، میں تھوڑا آکھیم، تیں نہیں آکھیا، جیڑھی اکھ میݙے عشق اچ زارو زار ہوسے، اوندے اتے بھا دوزخ دی مردار ہوسے۔ میݙا کریما، جے تیݙے عشق اچ نیر وہائی ٻیٹھن، میݙا کریما درجے وی تاں بلند پائی ٻیٹھن۔ معلوم تھیندے حضور عاشقیں کوں حق رساوݨ دا پورا سبق سکھائی ٻیٹھن۔ یارو حضور سئیں آخری ٹائم تاں سارے کنوں پچھن، آپاں دا اندر جھاتی پاؤں جو کہیں کوں ݙکھائی تاں کینسے ٻیٹھے، کہیں کوں روائی تاں کینسے ٻیٹھے، کہیں دا وگھا پچائی تاں کینسے ٻیٹھے۔ اڄ آہدن وگھا پچائی ہوسوں، حج اکبری چھکائی ہوسوں، پیت ݙے تے مݙی لنگھائی ہوسوں۔ نہ وے نہ، لکھ حج تے جاویں، جے تاݨی حق والا معاف نہ کریسی، مدینے والا محمد متھے نہ لیسی۔ اڄ موقع ہے، اے دنیا دی چوکھی زندگی ہے یار۔ پہلے ولا ہی 100 سال ہوندی ہئی، ہݨ تاں 40، 50 تے اوکھے پئے پڄدے۔ ہیندے کیتے جو ٻنے کھتروڑوں، کہیں دا مرلہ ولا گھنوں، بھیݨ کوں روا تے اوندی زمین پچا گھنوں، بھتریجے بھݨیجے کوں روا کھڑوں، زمینیں تے قبضے پا گھنوں۔ اے تاں اتھاں ہی رہ ویسن تے مٹھا محمد رس ونڄے، بھلا جھڳا مس ویسے یا کائنا۔ اللہ حضور دے صدقے حق آپاں کوں اگر رساوݨے ہوون، حق ادا کرݨ دی توفیق ݙیوے، کہیں دے حق کھاوݨ کنوں معافی ݙیوے۔ اللہ مرحوم دے درجات بلند فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔